المنتخب الوطني لكرة اليد الرجال تفوق بصعوبة على المنتخب الكونغولي الذي خلق له العديد من المشاكل. الشوط الأول دخله رفقاء حمود خميني بأداء متوسط حيث مرت 13 دقيقة والخضر متفوقون بثمانية أهداف مقابل ثلاثة، لينتهي الشوط الأول بنتيجة 12 مقابل 9 أهداف لصالح المنتخب الوطني. الشوط الثاني كان صعبا نوعا ما على المنتخب الوطني بفعل ضغط المنتخب الكونغولي ولعبه الخشن في بعض الفترات، ما دفع بلاعب الخضر لتوخي الحذر خوفا من تلقي إصابات. هذا اللقاء عرف تألق الحارس الدولي عبد الملك سلاحجي الذي صد العديد من الكرات، ما منح ثقة لزملائه الذين حذوا حذوه، فمسعود بركوس وعبد القادر رحيم قدم أداء رائعا، لتنتهي المباراة في الأخير بنتيجة 24 مقابل 22. النقطة الإيجابية في المباراة كانت جمهور قاعة حرشة الذي ساند المنتخب من الدقيقة الأولى حتى الأخيرة ليستحق بذلك العلامة الكاملة. اللاعبون عبروا عن سعادتهم بالفوز الثاني المحقق مع تأكيدهم لصعوبة اللقاء. Ben on s'y attendait parce que bon voilà, il y avait pas mal de joueurs en France qui sont professionnels, qui évoluent en France. Et bon, on s'attendait à un match compliqué, on l'a eu. Et alhamdoulilah, grâce à un collectif vachement soudé en défense, avec un Malik qui ferme la cage, un Mesoud qui envoie des missiles et qui rentre, et Rahim pour faire le jeu, tout s'est bien passé. Oh, alhamdoulilah, le fawz hada. أنا نهضر على المباراة كانت صعبة ما نقولوش سهلة، باسكو نعرفوا الفريق الكونغولي عنده يعني لاعبين ينشطوا في فريق فيه بطولة فرنسية، والحمد لله كملنا جوسكو بو، والمهم الفيكتوار، معليش أن بوان ولا دو بوان، المهم حنا الفوز هذا كل إن شاء الله. حنا ما علينا غير نهديو له الفوز، كل يوم إن شاء الله نتمناو إن شاء الله يعني الفوز تاعنا هذا يعطي ثقة للاعبين وثقة للجمهور تاعنا والمشجعين تاعنا، يبقى يعني حالة اللقاء كل يوم يعني ويوم إن شاء الله كل مقابلة والمعطيات تاعها، حنا اللي يهمنا الأخير النتيجة نفوزوا إن شاء الله. ننزل بعد صفارة الحكم احنا نسينا في يعني لقاء الكونغو، نبقى نخمو ان شاء الله غدا في لقاء انغولا ان شاء الله. Oui, ça a été un match compliqué. L'équipe du Congo, c'est une belle équipe avec beaucoup de joueurs qui évoluent en France. On a eu du mal un peu tout au long du match, on a été accroché, on n'a pas très bien défendu. Ça a été assez difficile aujourd'hui. Ce que je retiens principalement, c'est quand même qu'on a gagné, on a pris les 3 points de la victoire. Après, voilà, il y a plein de choses à revoir. La compétition va être longue, il y a des moments difficiles dans une compétition. Principal, alhamdoulilah, c'est d'avoir gagné aujourd'hui. Bismillah. Oui, c'est très difficile. L'équipe du RDC, il ne faut pas oublier qu'en 2012, ils ont posé énormément de problèmes en quart de finale. Donc, ils ont même failli nous sortir. Donc, on savait très bien que c'était une équipe qui allait être vraiment difficile à battre. Donc, voilà, ils ont produit un très beau jeu. Et moi, je tiens à les féliciter malgré le public, parce que le public était vraiment au rendez-vous ce soir. Alhamdoulilah, ils sont toujours présents. Donc ils ont été vraiment, l'équipe, je parle de l'équipe RDC, ils ont été vraiment présentes, ils n'ont pas craqué, ils n'ont pas eu peur du public, ils ont très bien joué, ils ont énormément posé de problèmes. Nous, ça nous fait du bien, parce qu'on voit comme ça, au moins comme ça, on est en train de monter en puissance. Donc, alhamdoulilah, je veux dire, les 2-3 buts qu'on a gardés du début jusqu'à la fin, on les a gardés, on n'a pas craqué, on avait les nerfs, on s'est calmé, il n'y avait pas de souci. Donc, alhamdoulilah, donc c'est pour ça qu'on est passé. Maintenant, inchallah, on va se concentrer demain. Alhamdoulilah, ouais, bah, on est bien concentré sur le mobile interdit. كنا دخلت انا المباراه هذه باش انا حرام علينا نشوفوا جمهور كيما هذا وما لعبوش مليح، ما درناش مع الاول لاطاك ما ضلت لنا شويه، ان شاء الله غدوه عندنا مباراه مع المنتخب الكونغو الانغولا ان شاء الله نبينوا فيها الوجه تاعنا. المردود تاعي كان ما يقدرش نكون مليح انا بلا ما يكونوا لي لا ديفونس مليحه، الحمد لله عاونتني لا ديفونس وين تصديت لكم الكره اللي كانت ديسيسيف، الحمد لله اني ربي وفقني وربحنا ان شاء الله، ما لعبناش مليح وربحنا هذاك هو الصح، ليسونسيال ربحنا ان شاء الله. سيتي با فاسيل، انا جو كونت اون بيل ايكيب دو ار دي سي كي ا ريان لاشي جوسكا لا دانيير مينوت. Maintenant, nous aussi, on s'est mis dans le mal, on a mal débuté le match, on les a laissé revenir au score. Maintenant, je pense qu'après, par la suite, on est à la mi-temps, on a remobilisé le groupe, on devait être sérieux et alhamdoulilah, on est remonté au score, à la fin, on s'est fait peur parce qu'ils sont venus à égalité. Mais grâce au public, public et conseil du coach et conseil des joueurs, on avait, je pense, plus de ressources qu'eux pour terminer le match sur une bonne note. Alhamdoulilah, on a gagné, c'est l'essentiel.
Oui, un match contre l'Algérie à domicile. En Algérie, c'est jamais facile. Et là, on a vu que c'était un match super compliqué avec un public qui a mis l'ambiance, comme les Algériens savent faire. Donc, ouais, c'est un match très dur ce soir. ولا ما دابا اليوم مقابله صعيبه وين لعبنا كونتر اون ايكيب اللي عندها برس لي جوار تاعها ايفولو اون فرانس مي الحمد لله اون بي جيري لو ماتش سيتي ان بو ديفيسيل مي الحمد لله اون بي جيري الماتش سام دالمينوت الاخرين اون غاني افيك 3 بيت الحمد لله مازال دو ما ان شاء الله مازال افيك لونغولا سا سرا بلو ديفيسيل على اليوم ان شاء الله اون فيرا نوتر ميو بور لو غاني ان شاء الله درنا بزاف لي بروبليم هذا الماتش وين كل على بالنا بلي غادي يديرونا لي باك لي بروبليم وين منتخب كونغو ساهم منتخب مليح وقوي وعندهم لاعبين في القمه وين لا بريبا تاع كاع لعبوا في فرنسا الحمد لله فزنا عليهم مارغري باش نلحقوا هذاك السكور بالك حنا اللي عطيناه لهم وعطينا بزاف لي تير لي تير فاسيل وكاع الحمد لله مزيان صرات لنا دروك ما صراتناش الادوار المتقدمه وين بالك نخسروا ولا كيما هكا ليكيب تدي كونفيونس صراحه ان شاء الله نصحوا الاخطاء تاعنا وهي اللي نمشوا بها لقدام ان شاء الله صح بالك بو درت ماتش مليح مي انا سانسيرمون مانيش زعما حتلت معاك مي ان شاء الله من ماتش لماتش نزيدوا نمدوا البليس وان شاء الله نعاودوا ليك نعاونوا ليكيب تاعنا ان شاء الله وعن مباراه يوم غد امام المنتخب الانغولي المنتخب الانغولي صح غادي يكون مباراه قويه وبالك هما احسن منتخب الكونغو ان شاء الله احنا نخموا عليهم بعد نديروا سيونس فيزوناج نشوفوا نقاط الضعف ونقاط القوة تاعهم ونكونوا برين ان شاء الله الغدوة ان شاء الله. سعود بركوس جمهور قاعة حرشة. صح اليوم قاعدة كنا مبهرين بهذا الجمهور اللي جا ساندنا ونعطيهم الصحة وان شاء الله دائما يكونوا معنا مارك يكون صح بالك ما كناش مليح في المباراة كانوا دائما يشجعونا ويعطيهم الصحة ونشكرهم على كل شيء. المدرب الوطني رضا زقيلي أكد أن المباراة كانت صعبة لكن اللاعبين عرفوا كيف يتمسكون في أعصابهم ويفوزوا باللقاء. والله نقول لك كل سرعة والله كنت ننتظر المقابلة تكون صعبة ما تخفلكش في 2012 اللي كانت هكذا مقابلة كانت صعبة وفزنا في الربع نهائي كانت فرق تنين لهذا لاني مزيد غير تشجعني في المشوار تاع البطوله اللي احنا نقول لعبنا الامس وصرحت كانت مقابله سهله اللي وكلمت باش نعطي الفرصه للاعبين باش تكون التنسيق لهذا اللي كانت صعبه اليوم في الهجوم نقول بعض الاوقات ما صبناش الحلول لهذا تكلمنا مع اللاعبين والحمد لله نقول طلعنا بويسونس حتى كيشوفوا الدقيقه الاخيره صبنا الحلول لازمة والحمد لله احنا الهدف تاعنا هو الفوز وان شاء الله نسير مقابلة. وعن مباراة انغولا صرح زقيلي. وحنا عندنا مقابلة امام فريق الانغولي ونحضروا له كما يلزم وان شاء الله نعاودوا نصلحوا الغلطات اللي كانوا في المقابلة تاع اليوم لهذا اللي نجموا كل مباراة المقابلة نحسنوا المردود تاعنا. مساعد الناخب الوطني كمال مويسي أكد أن اللقاء لم يكن سهل لكن المهم هو رد فعل اللاعبين فوق الميدان. حقيقة ما كانتش سهلة إنه الفريق هذا يعني يلعب بقوة عنده خشونة عنده فيزيك احنا يعني حبينا يعني نسيروا نجريوا الفيزيك تاعنا حتى الفريق يتمكن باش يكمل مقابلة اليوم جايين والحمد لله يعني الفوز كان هذا ولا إصابة اللاعب بالرياح أثرت كثيرا في الطاقم الفني. إيوا على في مقابلة كيما هادو يعني الفرق كيما هادو يلعبوا بخشونة لور اللاعبين هما ياخذوا كل الاحتياطات تاعهم حتى يجتنبوا الإصابات هادويا لأنه الإصابات ما يسمحوش يعني اللاعب اللي يخرج بإصابة في مقابلة ثانية دونك اللاعبين تاعنا ثاني حاضروا على أنفسهم حتى نكملوا المشوار تاعهم. اللاعب عبد الرحيم بالرياح بدا متأثرا من الإصابة التي تعرض لها لكنه أكد أنه سيدعم رفاقه ولا هروب من القدر. بون بسم الله الرحمن الرحيم كما يقول لك قدر الله ما شاء فعل. بون كنت حاب كما أنا بيرسونالمون كنت حاب كي لاكوب دافريك هذه نفوتها بيان باش أموان نربح حاجة مي كما يقول لك ما تكون كان اللي يكتب لك كان كاتبها ربي كما هكا واحد يستقبلها ويقول الحمد لله. خلاص باسكو انا في بالي البارح كي تضربت ما كانتش اصابه شويه
خطيره. بصح صباح كي نوض صباح من الفراش لقيتها منفخه شويه. يبان كيما يقول لك الدكتور تاعنا ما حبش ياخذ الريسك، قال لي الفالي ترياح باسكو لا سونتي تاع الجوار افون تو. صاي ربحوا ان شاء الله يا باش ندور الفرقيه، ان شاء الله كاس العالم حنا نرفدوها.